مشاهدينا الكرام أينما كنتم أسعد الله أوقاتكم، أهلا بكم في العدد الأول من الموسم الثالث للسلسلة الوثائقية لا كازا دي سبور. موسم أردنا أن نفتتحه بعدد خاص تكريما لروح أسطورة من أساطير كرة القدم الجزائرية. أشهر قليلة قبل وفاته التقينا به، فتح لنا قلبه ووعدناه أن ننجز له فيلما وثائقيا يلخص مسيرة مميزة بصانع ملحمة خيخون. الحارس الطائر مهدي سرباح تتابعونه الآن. جيتكم بكل حزن لأن مهدي سرباح المرحوم ديجا كي نقول المرحوم راني تغبد، عنده عام اللي خلانا، راح مسكين صغير 68 سنة في عمره. قبل كل شيء نفرح مع الأخ مهدي سرباح اللي كان صديق وزميل ومنذ سنين طويل، والعلاقة طربتني هو من زمان دينا من التركومانسي هو غارديان بيوت وانا غارديان بيوت. كنت نحس هذا الحارس خلاني نحب الميتي، متى وليت نحب نولي حارس مرمى هي كاع سبه هو المهدي سرباح اللي خلاني حبيت نعاود نولي حارس كيما هو ولا هو سيتاني دول. الحاجه الاولى اللي في راسي المهدي سرباح الله يرحمه سي لو بروفيسيونيل، يعني كما قال بالمعنى الكلمة المحترف، يعني الرجل الأمثل للشبيبة باسكو لا كومونسي دو ريان. مهدي لعب معايا اون سيليكسيون كادات ولعب معايا اون ايكيب ناسيونال جونيور، إلا في لو تورنوا دو روبي معايا، دونك اون ايتي اون افي ليكيب لي طاش فاغوت لي اكيلي واسمو نعيم توت لا كليك ايكيب ناسيونال جونيور في روبي، اون افي تورنوا انسومبل. انا كنت تقول مهدي اللي نار مهدي كي يتنرفز هادو يتكبش هادو تتحسوا اللي نار ماشي دون بون سونس باسكو هو اللي كونسونطري في الماتش تاعو، سي ان غران ترافايور. مهدي سرباح عرفتو في تيزي وزو مدينتي تسع سنوات سي تي ترونش دو في كوم ديغي لوتر، سي تادير من 72 حتى ل 81، عطى 9 سنوات تقريبا 10 سنوات لشبيبة القبائل ودار اون كارير اكزومبلير. مهدي دار اون كارير اكزومبلير، دوماج ان با اسي تي مي اون ايفيدونس بار لي ميديا. مهدي لوري بو اتر ان غيد بور دي جينيراسيون دو غارديان بيت. انا بدايتي انا مواليد 53، يعني جيل بعد الاستقلال، وبديت نلعب كرة القدم في الشارع مع الاولاد زملاء وفي المدرسه. انا دائما سكنت هنا في ناحيه الجزائر العاصمه. انا علي سرباح هو المرحوم مهدي سرباح، احنا زوج خاوه وعندنا اخت صغيره علينا، حنا ثلاثه يعني اوني با اون فامي نومبروز، اون في بارتي دو لا جينيراسيون دو لا ريفوليسيون دو 54. مون بير ايتي ان مارشون دو بواسون، il avait un étal de poisson كيما نقولوا حدا حوات باللغه الدارجه تاعنا. نفكر باللي مهدي سرباح زاد في الجزائر في القصبة، هو بيو باباه أصله من تادميت مدينة بلدية على 17 كيلومتر ما بين تيزي وزو وبرج منعيل. بيو مشى للجزائر، كيفاش مشى للجزائر؟ عنده عامين في عمره بيو اللي زايد في 1917، شكون داتو؟ داتو عمت بيو عامين داتو للجزائر القصبة، رباتو كي وليدها بكري عادة احنا بلاد قبائل، كي واحد يسعى بزاف من الولاد الاخر يعطي واحد لاختو لخوه، دونك رباتو في القصبة حتى كي وليدها حتى ل5 سنين. وعلى كل حال خويا إلا كومونسي تري تري جون أجوي أو فوتبول، إلا كومونسي أون طونك بوبيل ماشي أون طونك كادي، أون طونك بوبيل. Et il avait une prédisposition, il aimait ça, il a toujours aimé ça. Il a aimé le football pour le football.
il n'a pas aimé le football pour la carrière ou pour l'argent, absolument pas, non, non. Bon, Serbah a commencé à jouer dans son quartier d'origine où il a grandi, à savoir Hydra. Et là, il a eu la chance de trouver quelqu'un, un grand éducateur et un grand formateur qui s'appelle Tayeb Boujma, qui a formé d'autres jeunes. Donc il l'a trouvé et il a quand Tayeb a vu Serbah, il a vu en lui un futur joueur, grand joueur. Colin Voirol, c'était en 58, il a 50 ans. Donc في هذيك اللي بداتو بدا على اج دو بتات واش نقولك فيغ 63 62 63 سينيا في ان كلوب كان الوقت هذاك يقولوا له جي اس ا اش كان كلوب حيدرا اللي كان سابقا مع الحاكل حيدرا اتليتي كلوب ضرب عام تما من بعد مشى للكلوب تاع راما معروف الوقت هذاك في المراديه بديت في نادي المراديه راما اللي غالي على التعريف الشهيد ديدوش مراد الله يرحمه اللي كونوا الوقت هذاك الشهيد المعروف ديدوش مراد الله يرحمه ويسع عليه في عام 47 تكونت تما من بعد رحت للاتحاد الجزائر وين عرفت التكوين حقيقي لعب واحد العامين ولا ثلاث سنين في الراما ها qu'à des premières années, je crois. Et puis ensuite, il est passé à l'USMA. Comment il est passé à l'USMA? C'était lors d'une compétition au stade Hydra. C'était un match qui s'est joué au stade Hydra. C'était les éliminatoires de la Coupe d'Algérie Cadet. Je me rappelle très bien. Donc, le Rama Cadet, la boue contre l'USMA Cadet. Et ce jour-là, le Rama avait éliminé les cadets de l'USMA. Quand Mahdi était gardien de but à la Croute. Cadet pour Rama. C'est comme ça que les gens de l'USMA l'ont contacté. Et c'est comme ça qu'il a été sélectionné en équipe nationale cadette par Benfadda à l'époque. Rah l'USMA, cadet, Hamid Bellemin, la rahmou, mudarrib kbir. شافوا كي بدا مع لويس ماكدا شافوا كادي عنده امكانيات عطالو ان بوسيبيليتي لعب كلك ماتش اون سينيور ولعب اون سينيور مع لاعبين كيما جمال كد الله يرحمه رضا عبدوش بوخلفا برونسي عده لعيبه اللي كانوا برضو انذاك ولعبوا في الفريق الاول التحق باتحاد العاصمه على خاطر العائله تاعو عائله ثاني قصبويه من العاصمه ومعروفه خوالو كل حاجه كانوا يحبوا اتحاد العاصمه دونك هما قربوه وهما كان من راما حيدرا دونك جا اتحاد العاصمه اللي كان كمان فريق معروف هاو كيفاش سنه من بعد جا التحق اتحاد العاصمه دونك كوم كنا نتعرفوا وما تنساش يقول لك شكون صاحب دعوتك مول الحرفه ديالك هو غارديا وانا انا كنت وليد اتحاد العاصمه هو كان التحق اتحاد العاصمه دونك فوالا دونك رحمنا به انا كنت مع سورتو كنت ديجا كنت نعرفه دونك الامور مشات تري تري بيان لو كورون باسي تري تري بيان انا لعبت في الفريق الاول وانا عمري 15 سنه ونص يعني بطاقه طبيه ومباراه رسميه انا ذاك كان الاتحاد فريق مشهور كانوا فيه لاعبين كما برناوي عبد الرحمن مزياني الله يرحمهم كانوا لاعبين كبار عبد القادر السعدي Son premier match, c'était contre la grande équipe entente de Sétif, à Bollorine. Ah, c'est un match, je ne peux pas l'oublier parce que c'est un match, il est rentré à la maison à Dakar, et il était content, mais c'est incroyable. Parce qu'il était cadet. Il est venu m'annoncer ça, il a annoncé ça à son père, là, Rahmou. Non, mon sélectionneur de je vais jouer senior ou aucun cadi. قال لي الوقت هذاك الليله هذه قال لي ما لقيتش جاتني شكون انا نلعب مع غران ديكيب دو لويسما لي برناوي لي تشلبي لي عيساوي غران عبد الرحمن مزياني ما شاء الله سعدي سيتي لا غران ديكيب قال لي ما جاتش في بالي قال لي بروميير ماتش جو مرابيل سيتي كونتر ليكيب تاع سطيف الوغ يما راكونتي qu'il était impressionné de jouer
un match aussi important contre des joueurs qu'il prenait pour ses idoles. Maktab Rabbi, donc c'était bien parti pour lui, pour une grande carrière à l'USM Alger, qui était un grand club. Club d'Assoustara, Mahdi Mangoulek, premier champion d'Algérie de l'histoire après l'indépendance, l'USM Alger, l'Alina. C'est là que la carrière de Serbah a tourné et qu'elle a été bien lancée. Même lui, à l'époque, il voulait déjà être professionnel. Lui, il voulait déjà faire du football. C'était sa passion et même sa profession à l'époque, en 69-70. Déjà, lui, il savait, vous, quand il disait à Abou Khalfa, « Nous devons marquer, nous devons jouer. » Quand on a le gardien, il était à Zbali, qui était plus grand que nous. وش حال خطرة كان يقول أنا ما أنا يرتفع إلى في فن كاركتر إكسترا ودينا لوي أنتو لك على سك جو سافي سك لوي يسافي ولادي كان يحبوني حاب ينجح وكان في الشماء وبعد 1974 جل جي اسكا. Il a été contacté à l'époque, il a été vu par le président de la GSK qui était Abdelkader Khalif à l'époque. Il l'a vu jouer, il tenait absolument à le ramener à la GSK. Donc, par personne interposée, un membre de la famille qu'il connaît très bien, et qui savait que c'était son oncle, il a dit « C'est Abdelhamid, le cantre d'Ibna Loulzad, d'Ibna GSK. » Alors, qui fait le Mahdi, à la GSK. On avait déjà une équipe champion d'Algérie en 72-73, 73-74, deux fois de suite. On avait Tahir, Kamel, Laïd Kroubelkhir, donc Mahdi Djama, ou Ken Abdelzak Hart, comme gardien. Donc il a commencé en junior manager. Après, il est devenu titulaire indiscutable à la GSK. Argani, il a fait une course jmila, et Aït Hussein, qui a été le plus important. فعلا كان مثل والنتيجه تعاد من جديد فريق شبيبه القبائل فريق الاحترام والرجوله والانضباط مدرسه كانت مدرسه والناس اللي كانوا يشرفوا عليها مثل المرحوم عبد القادر خالف كانوا الناس نزاهه ومالين كلمه. Donc en 79, j'ai rencontré Mehdi Serbah, qui est un gardien de la GSK, qui est un gardien titulaire de la GSK. On a fait une chose, le premier match de la GSK, c'est Mehdi, si mes souvenirs sont exacts, il a blessé Mehdi. Qu'est-ce qu'il a blessé? Quand le gardien, il a le ballon dans les 6 mètres, capte le ballon, et il y a un joueur de la GSK, je ne sais pas si il a fait un coup de pied. للوش كسر النيفو كسر النيفو ابري الى دي سيكيل كي العجوزه كي الشيخ باتو مقلقين العجوزه ما حبش ترقد قاعدين نسناو فيه كاع دخل الدار دخل هذاك الوقت هذاك النهار دخل جوه 3 تاع الصباح وجمع البريزيدون تاع جي اس كا ليبوك سي عبد القادر الله يرحمه برحمه الله الى ايتي اكومباني بار لو بريزيدون الي فينو. Il avait un visage traumatisé, un visage méconnaissable. C'était un beau garçon. Il avait un visage œdémacié. Le fameux match de Batnaouine, il a été agressé parce que Mahmoud Gouss a darbou beaucoup de pieds, donc il a calé darbou au niveau de la tête, il lui a fracturé le nez. Donc il a été plâtré, il était derrière le plâtre au niveau de son nez. Trois jours après, j'ai l'entraînement. J'ai l'entraînement de notre wakhta avec Mahdi. Je vais faire travailler mes jambes et mes abdominaux. Le football, c'est pas, tu as dire une feinte, tu as une reprise acrobatique. Tu as fait le football, dire un petit pas. Mais le football, c'est مشقة وتعب وخدمة تعرق تعيا وماشي سهلة. مهدي اللي ريبريزونتي هاد الكوتي تاع لو جوار اللي لازملو ان سبورتيف اللي لازمو يخدم لا ريوسيت ال ديبون دو ترافاي. جي كوتواي دي فوتبولور مي واحد كيما مهدي دون الكادر دو سيريو ما
واحد اللي يحب خدمته الا توجور دي الا توجور دي قالها بوبليكمون للناس لي زونسيان جوار اللي لعبوا معاه يقول لهم هذه فوتبال هذا هو خبزتي. Son parcours a été couronné de succès. Elle a gagné 4 bottolettes, 4 fois champion d'Algérie avec la GSK, plus une Coupe d'Algérie contre Nantes, 77. C'était le premier doublé de la GSK. Elle a une finale, elle a même Nantes comme par hasard, en 79, deux ans après. Là, au niveau de la GSK, moi personnellement, m'a dit, qui m'a dit, un véritable professionnel. حنا دوزنا مشوار يعني والنظام تاع النادي سمح لنا باش نبرزوا عاوننا كثير وكانوا اللاعبين راحوا للمنتخب جابت القبائل جابت رجال في معنى الكلمه في الميدان وخارج الميدان يعني التاريخ هو اللي شد والناس اللي يشتغلوا معنا ويعرفونا هم اللي يقدروا يقيمونا لما دونك لعب في جي اس كا حتى واحد العام 1981 ومن بعد واحد الوقت وقعت نقولوا حادثه ولا مشكل صغير داخلي خلاته يخمم في مغادره الفريق هكذا والمغادره هذه كان المسؤول الاول على القطاع انا قطاع الرياضه انا ذاك قال له انا ما نزيدش نلعب ما نكملش في الجي اس كا عندي مشاكل وعندي ظروف تاعي ماذا بيا نغادر هذاك الوزير قال له جمال هو على حساب التريك واش مهدي خلاكم قال له معليش هذه اللي زيو سودان غامني ان بون ريزولتا اي اونتر تان اي افي ريغلي بروبليم en le faisant signer à Cuba. Hana la GSK, il a laissé une très bonne image vis-à-vis des supporters, vis-à-vis des joueurs de la GSK. Kamel, واحد ما يقول لك باللي دار تل تريك ولا دار تل تريك. و سيتي ان تيب ما يحبش يخسر. لا ديفات ما تخليش ترونكي المهدي الله يرحمه. وهذا ليسبري هذايا جابوا الى زاد رونفورساه في ليكيب تاع القبه ويقولوا بالشهاده تاعهم اللي جوا مازالهم حيين لا بليبار تاعهم قال لك وكان ما جاناش مهدي في هذيك لابيريود وين دينا الشامبيون الجزائري ممكن ما ندوش الشامبيون وي باسكو القبه بارابور لا جي اس كا سيتي با اون ايكيب يعني كي جوي لي بريمير رول القبه سيتي اون ايكيب دو فورماسيون اون ايكيب دو جون با يلعبوا في وسط الاخر مي اون افي با اي سيتي با امبيسيو ما كانش عندنا البوليتيك اللاعبين يعني تكون عندهم لومبيسيون باش يكونوا يلعبوا لي بريمير رول هو كان يحت عليهم لي جون لازم تخدموا بيان لازم سيرو لازم لا ديسيبلين نقدروا ندوز الشامبيون الى انكولكي حاجه اللي في الكلوب كانت كاينه مي هو الى انكور رونفورسي il y a un seul secret c'est شغل تكون انسان مهيئ الى مرحله الشغل ولازم تحس روحك باللي راك تقدم لو دير حاجه وتحس روحك باللي راك ترجع ورا منها لازم توقف وتبدل المهنه لا ويلي فا سي لو مام مهدي مهدي سي تادير سي الترافاي سي الخدمه سي لو برومي سي لو دونك مهدي يافي با دو بروبليم وحده اللي تي دون يعني في بلادو كلوب دو كوبا يلافي بوكو دو جوار يعني كانوا بزاف لاعبين في الفريق الوطني دونك مهدي دو برومي جور تاعو سي تامبوزي كوم لو غاردان بيوت نيميرو 1 اي المعلم تاع لا ديفونس المعلم تاع المجموعه تاعو اللي تخدم معاه كامل دونك مهدي افي با بروبليم معناتها كي سينيا في القبه كان القبه لي بو كي سينيا في القبه شوف لو وازار كانوا يلعبوا على التيتر وانا خاوتي والشيخ بابا الله يرحمه يحبوا جي اسكا لحقت لحق ماتش يلعبوا في القبه لو ديرني ماتش تاع القبه جي اسكا في القبه وانا كنت صغير بابا دا كاع العائله تاعنا دانا الستاد وانا كنت ترمو كنت نحب نربح خلاص وليت نحب وليت ما نحبش يون كيسي وخوتي يحبوا جي اسكا وبدينا نشوفوا الماتش هكذايا كي بدا الماتش قبه رابحه 1-0 وسربح هذاك ما نكذبش عليك انا صغير شفتو كيفاش جبت دو تيغ
باك انا نشبع بالك اللي تيرا يشبع التير هذا كان فرقاني الله يذكره بالخير وكان رشيد باريس تيرا وقتها دي تير دو لوا وسربح كيفاش كومان شا كيفاش يطير وانا نط صغير نط هكذا قلت لبابا قلت له بابا القبه يربحوا اليوم قلت له وجيت خارج ما كملتش الماتش باسكو جي سونتي باللي القبه تربح باسكو سربح كان حارس اوبير متى تشوف كيفاش يدير جول تما بديت عجبني معناتها خلاص ديسيديت انا نولي ان شاء الله قلت نولي غارديان بيت. دونك من ديك اما الشهره نتاعو مهدي سربح الى في سكو بوكو جون نو سافا الى في ان ايسي او باريس سان جيرمان و باريس سان جيرمان دار ايسي يعني قبلوه 100%. Le seul problème, c'est que l'entraîneur Guy Perroche, c'est un ancien international français, quand je suis venu à la fédération française, ils ont limité le nombre de joueurs étrangers. Quand ils avaient pris déjà à l'époque d'autres joueurs étrangers, je ne sais pas si mes souvenirs sont bons, peut-être Carlos Bianchi, c'était l'avant-centre argentin. Puis la tentation d'aller aussi à l'étranger, il est parti jouer au Canada, dans un club au Canada. Au soccer maintenant, le Manic de Montréal a battu hier au stade olympique les Timbers de Portland 1-0. Le Manic est donc sorti de sa torpeur après 3 défaites d'affilée. 15 000 personnes ont assisté à ce match assez terne. Le Manic de Montréal. Où Tariq Mahdi Serbah est encore à Montréal. Parce que c'est ça, j'ai des enfants au Canada, Ziria, même les Italiens. Parce que le Canada, c'est les Italiens qui sont maîtres de ce qu'ils appellent là-bas le soccer. خديت مرتين احسن حارس في المانيك دو موريال انا كنت درت تجربه في المانيك دو موريال وين كنا نلعبوا اندور ف كان الاحوال الجويه قاسيه كنا نلعبوا يعني برا ولكن كانت لا ميس لا ليغ بروفيسيونيل وكانت لا ليغ كانديان حنا مانيك دو موريال كنا نلعبو لا ليغ بروفيسيونيل اللي كانت في لي زيتازوني كنا نلعبو مع فرق في الولايات المتحدة ولكن كانت تجربة يعني فيها إفادة فيها إفادة اي بي il est parti sur la foulée de continuer mais parce qu'il y avait la maladie de mon père et puis quand il est rentré il savait qu'il devait absolument سير شوار وشوا دو سون بير انا جيت رجعت كان عندي الشيخ الله يرحمه كان مريض وبعثوا لي لازم نجي وكذا جيت حتى اغراضي ما جبتهمش وما زدتش رجعت يعني حقيقه كان انسان واحد ينتلق كانوا مفاوضات مع عده انديه باش ننتقل من المانيك ولكن هذا مكتوب الله ما رب العالمين ما كتبش ورجعت لبلادي والحمد لله تمنى باش يرجع للبلاد ودخل للبلاد سي لا كي لي ريبارتي القبه كان حبطوا للدوزيام ديفيزيون ولان دي بلو باج نوار مسكين تاع مهدي سربح كي تفكر يقول لي سيتي لا فامو اكسيدون اللي دارت القبه في الموسم 86 87 راحوا باش يروحوا لورقلا وداروا اكسيدمون في بوسعاده وكانوا فيها ضحايا ماتوا لاعبين 4 لاعبين ومناصر وتبليسوا بزاف لي جوار تبليسوا بزاف منهم عبد القادر الزرار الله يرحمه منهم مرزق بومعرف الله يرحمه اي بان سي جو لا مكتوب ربي مهدي سربح كان في الحافله باش يمشي مع ليكيب
الوقت هذاك وماما والحافلة براه ديماري شكون يجي خوه خوه غيول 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 يا مهدي يا مهدي ودي عندنا بروبليم تري تري سيريو ماشي با نتاع بروبليم مشكل عائلي مشكل اداري ولا ما ادريش لازم يطلع لفرنسا باش يسنيو بعض الوثائق تاع الوراثة ولا ما ادريش كيفاش قالوا مون بابا روبورت يخلو غدوة قالوا اليوم الدرني ديال لازم اليوم تحكم الطيارة هضر مع عبد القادر زرار قالوا مع عبد القادر هما من الاخر مقابلة ما عندهاش أهمية كبيرة كان حراس الله يبارك قالوا عندي مشكل عائلي قالوا راح وليدي ما كان حتى مشكل شوف مكتوب ربي قال لي جي بري لافيو قال لي حتى وصلت لأورلي اللي سمعت بلاكسيدون تاع القبة قال لي قريب تغاشيت شحال اللي ماتوا شحال دون الكوما شحال اللي بليسي وفي المكان تاعو اللي خلاه كان في بلاصتو قال لي كاتب العام نتاع الفريق كي تي بليسي لي تي دون الكوما بوندون دي زاني دي زاني شوف مكتوب ربي قال لي كان تفكر حسب وليت نرعش مكتوب ربي سي ان كونكور دو سيركونستانس يعني لا حول ولا قوه الا بالله يحكي لي الله يرحمه وقال لي بلاصتي انا دائما مور شوفر كنت نقعد مور شوفر يعني ماتوا بزاف العابين في هذيك سي سا في بارتي دي مومون دولورو تاع لا كارير تاعو تاع بيان سور لو كلوب تاع القبه بيان سور وكانت وعدتهم الوزاره قال لهم ما تكملوش البطوله وكاين العام الجاي تعاودوا تشاركوا في البطوله القسم الثاني القبه تما الناس تاع القبه المسيرين داروا نداء للاعبين تاعهم منهم صالح عصاد منهم محمد شعيب منهم قاسي سعيد اللي كانوا مشاو للعنابه مهدي سرباح هذوك اللاعبين عاودوا ولاو وسمحوا للفريق سنه من بعد هذيك خرجوا ابطال تاع القسم هذاك وعاودوا ردوا الفريق في القسم الاول الذكرى الاولى هي منتخب العسكري انا كنت مريتها من المنتخب العسكري ولعبت في منتخب الشرطه فاهم وبعد ذلك كانت امور كان المنتخب الف كان خفق في التاهل كان مدرب اجنبي بعدين السلطه العليا هنا في البلاد خدت قرار بلي المنتخب العسكري هو اللي يمثل الجزائر في الالعاب 75 وهكذا صار كان المدرب الشهير والقدير اللي نسلموا عليه رشيد مخلوفي هو اللي كان مدربنا في المنتخب العسكري وصار هو المدرب في الفريق الاول بدا كل فريق ودعمه الا بعمر بطروني الحق اي نوز اسوري كي يكون في لي بوا اي نوز اسوري تما نكونوا ترونكيل الحق والا دونك واش تحب نقول لك سي تي ان غارديان سبيسيال الحق الافي البروفيسيوناليزم سورتو البروفيسيوناليزم حنا على ليبوك لوي سيتي با ان غارديان غران كان تشوفوا الاخر تاعو تشوفوا لوي لا با لو مورفوتيب دان غارديان تاع اكطوال مي في لي زاني 70 سيتي كورون لي غارديان دان 75 76 سيتي كورون لوي il était explosif il était très très fort sur la ligne ديالو et puis il avait un courage rien ne le faisait peur il voulait réussir il allait toujours de l'avant mais il était très explosif il était très fort sur la ligne de but ديالو الفريق الجزائري بدون معاناة عقبة الفريق المصري sur le côté peut-être pour le centre et Sabah bien en place il a compensé son manque de taille par une grande souplesse عطا ربي une souplesse inimaginable وزاد ثانيا كل الناس اللي لعبوا معاه مولود عبود مغريسي لاربيس لي زونسين انترناسيونو يقول لك جامي شفنا لاعب اللي يخدم في التدريب كي هو ان سانغلي دو ترافاي بوندون دو جور طلع هبط ويعرب وكدا اي لو لوندوما يعاود خدام انكرويابل اي ويزيد يعاون في صحابو على بالك بلي سرباح الي لو بريمير افونير ا لونترينمون الي لو ديرني ا بارتير Alors, quel que soit le résultat,
quand le match se termine, surtout quand il était à Cuba, quand le match se termine, il continue l'entraînement. Alors que ses camarades vont aller à la douche, lui, il continue à s'entraîner. إرادة رب العالمين، احنا لحقنا نهائي ضد فرنسا، يعني كانت مباراة يعني خارجة من وضعية كرة القدم. فرنسا احنا عندنا تاريخ. هدف إيليي، هدف جول رائع ممتاز، يا سلام من قلت الرائع الجميل في الدقيقة السادسة. Alors le mouchoir était les grandes épreuves qu'il a faites. La première, c'était les Jeux méditerranéens 75, médaille d'or, la grande équipe avec Rachid Mkhloufi. Après, qu'est-ce qu'il a fait? 78, les Jeux africains d'Alger, médaille d'or, en finale contre le Nigeria. Z 79, les Jeux méditerranéens split, médaille de bronze, l'ex-Yougoslavie. Split Halien, c'est la Croatie. Donc après 79, 80, c'est un aller d'Arlef Terir Diallo. Les Jeux Olympiques de Moscou, il faut le faire. Et la Coupe d'Afrique des Nations, qu'est-ce que l'Omam l'Efelerie et l'Egos, au Nigeria. De l'Omchouar, le Besbéa, le Besbéa. To help him out of that dangerous situation, he tries to beat three people in a row. He couldn't get past. Now Segun Odegbami, a pass, and a 3-1 for him. He has one man to beat. He beats him, and he's on his own. Kuchi running on fast, but Odegbami beats Kuchi, and a good one there. Oh no, Muta wastes it again. L'Algérie خسروا 3-0 3-0, mais c'était quand même finale de Coupe d'Afrique des Nations. علينا ولكن انا نضرب لي 80 جوز اولمبيك تاع موسكو ولا كوب دافريك دي ناسيون تاع ليغوس. هذوك هما اللي حضر الفريق الوطني تاع 82 اللي فيه لعب دور كبير مهدي سرباح. شوف كاس العام 82 هذا سي ان ايفينمون مونديال. انت كلاعب وراك دارك لازم تحضر نفسك، ما تحضرش نفسك اخر شهر ولا طارك عندك امكانيات وقدرات وراك شايف مع من راك رايح تلعب وين راك رايح دير رجلك كما حنا نقولوا بدرجه. وين راك هذا لازم تهيئ نفسك. احنا على كل حال قبل كاس العالم كنا لاعبين 8 مباريات وديه ضد فرق قيمه، وكنا حصلنا على نتائج في المباريات هذو. 82 كوب دي موند لو مونديال اسبانيول، مقابله تاريخيه امام المانيا الغربيه الوقت هذاك. C'est vrai que les Allemands c'était une renommée mondiale, quand nous sommes champions d'Europe, quand nous champions d'Europe. C'est vrai que Hagrona, c'est vrai que Hakao, ou Hana la Belna, avec Didier son chien, ou sa femme, ou Menaya. Bon, Hana m'a cassé chez Delenaya. Hana, ça nous motivait, ça nous motivait. La veille du match, là, ils ont ouvert aux journalistes. Il y avait un journaliste qui est venu voir directement chercher après le gardien de but. جاو يهدر فرنسي وراو له قالوا له هذا هو الحال. شافني قال لي سألني قال لي est-ce que vous ne pensez pas que vous allez encaisser beaucoup de buts. قال لي هكذا انا خسرت فيها. قلت له انا بون كل جوي لو ماتش Et on verra. Vous serez là à la fin du match. On a goûté l'eau. Il dit oui, je viendrai. Au caméra.
das ist jedenfalls ganz gehörig in Straucheln gekommen, das kann man schon sagen. Brendler. Serban. Und wieder war Rubesch da. Rummenigge, Magath. Noch einmal Magath und... إما السيد هذاك كي خلصنا الماتش مع ألمانيا حنا جينا من الخيخون أوفيدو كان 40 كيلومتر وفي 40 كيلومتر هذيك الجمهور الإسباني في كل قرية اللي نفوتوا عليها نصيبوهم بالعلم تاع الجزائر هذه شهادة يعني اسبانيول بالاعلام تاع الجزائر راك فاهم مروا لما لحقنا يعني العين المكان الفندق انا هبطنا من الحافله هو جالية طلب مني اسمح قال لي vous excusez pour nous c'est un grand jour aujourd'hui on a pu représenter dignement notre pays. C'est ça l'essentiel. Maintenant. Voilà. Inch'Allah. أنا بابا عمري ما شتو يشطح هذاك النهار شتو يشطح كيفاش ما كانش كثر من هذا الشيء صح وي لو بير ايتي تري كونتون الور لا مير نون بارلون با وي لا مير اوسي الام الله يرحمها قالنا كيف les parents ont été très proches de lui pendant toute sa carrière. Mais Mehdi a des actions que le ballon, il y a une action, il dit le ballon en pleine lucarne, mais c'est incroyable. Le match, mais chaque match d'ailleurs, Mehdi dans tous les matchs, il a été à la hauteur parce que c'était un grand travailleur, un khaddam. Mehdi, quand il mais a la période d'entraînement, il dit Ziada, ou là il dit le Kabel, parce qu'à la balle, mais sa petite taille, il doit compenser par le travail. Quand il avait déjà 16-17 ans, quand on a le gardien, quand à chaque fois, lui il avait cette force de karaté, il avait une grande confiance en lui. Il avait une confiance en lui extraordinaire. صح إلى بتيت دو تاي مي إلى دين سوبلاس تانيك ما عنداش يعني المثل يعني تري سوبل لي بون سور في لا لين تاعو ومهدي قلت لك لو مونك تاعو يعاودو يلامبوز سور لي ديفونسور سور لي جوار اللي لعبوا معاه قلت لك يلور امبوز اون ديسيبلين اون ريغور يعني اون مانيير دو فوار سي دي جوار اللي ما يقعدوش ترونكيل تسمى يعني شغل يسون طول طون دون الماتش فهمت il baisse pas les bras c'est معنى il est tout le temps يعيط على اللاعبين il est place ما يخليهمش تما شغل دقيقه هكذايا يطلقوا سي من لا بروميير على دينير مينوت مهدي بوش لي جوور يبوش لي ديفونسور ان سيريو يعني الفطنه من الدقيقه الاولى حتى الاخيره هو واش كيفاش ربح بلاصتو مهدي بالخدمه شغل شغل زاوش معناتها يرفول كي تشوف الماتش تاع الالماني يطير مهدي سي انكرويابل فريمون وعلاش باش بالخدمه لو ترافاي لو ترافاي لو ترافاي مهدي سيتي ان مالاد دو ترافاي يعني هادو اشياء تقعد في التاريخ هو اللي شافي في بين الشوطين مصطفى الحلب نذكرو بالخير تلاقينا كنا هكذا في غرفة الملابس ومسكني قال لي مازال 45 دقيقة إلى بونار سافايت لو بونار هاك يعني باش نقول لك بلي الناس كانت تأمن فاهم كان عندها إرادة وتأمن وفاهم عندها روح قتالية فوق الميدان عالية دونك لالجيري تسيت سورتي غراندير سيتي لان دي بلوز اكسبلوا دي مونديال مهدي سربح لعب دوره الوقت هذاك دوره اللي تام باطابل سيتي فريمون لو فوتبول مايستر كراكوف
مهدي يخدم كان عارف بلي لو سيكري تاع لا ريسيت سو طراباي لي جوار لي غارديان لي بنوا عنده خدموا معاه عرفوا واشنو الخدمه سوك صافي دير الخدمه تاع الصح. كاين بزاف لي غارديان لي كيشوفوا مهدي يدور راسهم يهربوا من الخدمه يطلب منهم يديروا دي ساكريفيس باش يخدموا فور. ماشي انسان تاع يجي لونطينمون يدير اون سيونس لونطينمون ليجير ويمشي. نو مهدي كي يروح لونطينمون يخدم. بروميير اني جينيور في القبه كان يعيط لي ما نكذبش عليك شاف في عندي الامكانيات وبصراحه كنت ما نامنش انا كي عيط لي بالفرح الفرح والسرور يقول لي غدوه نتلاقاو على الزوج نوطيني في القبه على الزوج تكون السخانه هذيك وتلقى مهدي سرباح. كي نقولها لكم هذيك كي يلبس ليكيبمون تاعو عباك مهدي يلبس دي شوز في الكور تاعو تريكو تاع الصوف يلبسو لداخل باش يعرق مليح باش البروفيسيونيل بروفيسيونيل جي جامي فيو جامي نهار بديت نلعب الفوتبول جامي شفت انا جوار سيريو بروفيسيونيل اللي يحب الميتي تاعو كيما مهدي. ما نكذبش عليك كنت نخدم معاه كنت نقول له نحبس ما نقدرش نكمل قال لي حبس وانا كنت خرجت من مسيت كاتريام اني موان حبس انا كنت نقولها باش نجستيفيرو باش يحنن عليا شويه. هو سي تانكا هو في الخدمه ما يعرف ني بابا ما حتى واحد خدمه. قال لي فريد ولاك حاب تنجح سي لو ترافاي نهار تخدم مليح تو فا كومباتر نيمبورت كال ايكيب. ما هديش تانكانيور مهدي ما يحبش يخسر. سيتي اون بو با دير سيتي ان موفي بيردون مي سيتي ان بون كي افي دو لا هارد دون لو جو سيتي ان غانيور. هو كونت يرونتري دونز ان تيران سيتي بور غاني سي با بور بيرد. وكيما قلت لك سيتي ان بون كي كونت يل بير يو بيان فوار سا روفانش سي كوم سا. هادي هي و سي با اونيكمون دون الفوتبول هو إلي غانيور ميم دون سون ترافاي دو تو لي جور il admet difficilement la défaite, que ce soit dans le jeu, dans le football ou là dans la vie de tous les jours. Oui, oui. Et je vais vous raconter une anecdote. Tu sais, le Serbah, les gens disent que le goal, c'est le dernier rempart. Lui, il dit, non, ce n'est pas le dernier rempart, c'est le premier rempart de l'équipe. وما عارفين انا لما كنت نوجه دفاع ماشي قضيه شخصيه قضيه جماعيه لفائده الفريق فاهم. لهذا ممكن انسان بعض الاحيان يتعصب شويه ولكن ما لازمش تعصب زياده لازم تحكم بزمام الامور وتقعد يعني هادي بعد كل لقطه بعد كل هفوه. بالعمياء راجل c'est-à-dire au sens propre du mot, c'est quelqu'un qui a une forte personnalité, c'est quelqu'un quand il veut quelque chose, il dit bah, que ce soit dans ses affaires ou la ou là en dehors du terrain ou là le terrain. C'était un bon gagneur. Nari frappe des lances, Nari excelle, mette à cloche, il joue, mais je fais même match nul, je dis mais je suis heureux, mais je suis heureux, il faut gagner, c'était un gagneur, mais qu'est-ce النيجيري وهكذا هذا الاخير يستفيد من مخالفه تتنفذ ناحيه المرمى سرباح وسرباح يبعدها بكل براعه. اون كونترينر انا جو انتريني دي غارسون كيما حنيشات عاصمي مزاير عبدوني بالملاط ولا ليست اي لونغ. الناس هذو كلهم لعبوا في الدرجه الاولى والبعض منهم لعبوا في المنتخب. لحقت وقت في الفريق بجايه ما تلقيتش هدف 12 المباراه ما تلقيتش حتى لو 30 ماتش جيون كيسي. هذا علاش؟ هذا من الخدمه تاع سرباح الله يرحمه تاع انسان مدلي الخبره تاعو واحد الخدمه. كنت نحب نخدم نحب كي ماغري نتعب في التدريبات نتعب مي كنت نحب نخدم كي ما يكونش لونترينمون ما يجيش نحس لونترينمون ما كاين والو. الى اونتريني لي اون ايكيب ناسيونال تي غارديان دي زيكيب ناسيونال الى اونتريني دي كلوب ليدا الى اونتريني كوبا
Il a entraîné plusieurs clubs, et puis il est parti dans les pays du Golfe où il a fait carrière. Il a fait une très bonne carrière. Il a eu, donc il a plusieurs clubs, ils l'ont sollicité, il a travaillé là-bas. Il faut pas oublier qu'il a formé énormément de. Vous avez les gardiens de Jazz Alaïdou, les Belmanlat, les. Quand même, vous avez Jazz Andou, Nouyou, Jazz Andou, Ismahou, si j'ai oublié encore quelques noms. Beaucoup de gardiens déjà, ça m'a dit bizarre. La meilleure des récompenses, peut-être les gens me diront pourquoi Serbah n'est pas flan et pas flan, mais il y a un ordre de mérite. Mehdi, c'est quand même quelqu'un qui a fait une très grande carrière, il a passé quand même plus de 12 ans en équipe nationale, c'est pas rien du tout. Quand il aime les enfants bizarre, il avait un amour pour les enfants, tous les enfants en général. C'était son plaisir quand il groupait des petits enfants مع هكذا يحب يلعب مع الدراري استنكر انا كبير عليه ما عنديش لا باسيونس اللي عنده هو مع الدراري كي يطمهم قدامه اي نام جوي بوكو avec les enfants et son rêve c'était de faire une école moi je le dis قال لي انا ce qui m'intéresse n'est pas d'entraîner une équipe professionnelle ou la قال لي mon rêve c'était de faire une école نقول اه هذا مكاتب الله سبحانه وتعالى انسان ما هذا هو دونك لوي سيتي سون فو سيت فار ان ايكول دو فوتبول وللاسف الى في دي دوموند الى سي مي نا با يو غان كوز ما ولا ينادى الى سي دافوار لوي سي تون فو سيت دو كري ان ايكول دو فوتبول الى حوس على لاسيت دو تيران حاول قال لك ميم افيك مون بروبر اوز افيك سي بروب دوني مي نا با يو غان كوز ينا با ريوسي افوار سكي فولي فير Les gens disent qu'il a un caractère spécial. Pourquoi ils disent ça? Parce qu'il est réservé. Les gens ne savent pas, mais il est timide. Il est timide jusqu'à l'effacement. Et les gens pensent que c'est une forme d'arrogance, de takabbur. Il a un cœur gros comme ça. Il est très sociable. C'est son caractère, c'est son caractère. Mais il est très bon. C'était un garçon charmant, à l'haq. Mais à Chino, il y a quelque chose. Mais il ne faut pas dépasser les limites. Parce que quand on dépasse les limites, ils arrivent, le verbe. Ils arrivent. C'est en dehors du football, c'était. Il y a quelque chose. Une boule de nerf, le match, ça vous déle, morbi, tranquille, j'ai besoin de le réserver. Les gens disent que, ouais, ça y est, le khatr. Non, c'est un peu plus tard qu'il y a un peu plus tard. Ce qu'on dit, c'est qu'il y a un peu plus tard. J'ai besoin de le khatr, je n'ai pas besoin de le khatr. Et. Hanin, c'est un brave, il est brave. Il est le mesquin, il est le gli, il est le. Il avait ses qualités, il faut dire la vérité, il avait ses qualités. Mais c'était un homme d'une droiture extraordinaire, d'une droiture. C'est un homme, il n'aimait pas, il avait des principes, mais il n'aimait pas se faire marcher sur les pieds. Pour ça, Mahdi, il a toujours dit qu'il n'y a pas d'isolé ou là ou là. انا عشت معاه ونحسب اللي مهدي كيحب يشوف الناس عندهم شخصيه يتقلم معاهم هو ما يحبش الناس اللي تعاون سي بوغ سا هذيك قلت لك الشخصيه تاع مهدي قعد توجور مهدي حارس كبير في الجزائر مهدي انجور ممكن يكون قالها لكم في الريبورتاج هذا كان عنده شغل في مدينه بعيده في الشرق مهدي كان عنده شغل تما راح الشغل تاعو في الليل وقلع الصباح بكري بهذيك المدينه قلع على 3 تاع الصباح ولا على 4 ويحتف السائق الفورغون هذاك جاب له السلعه باش يلحق له السلعه المنزل تاعو وهو ما يراطيش لاسيونس دونتيرمون الحق لاسيونس دونتيرمون قبل من اللاعبين قبل من صحابه يعني شوف الإرادة اللي كانت عنده. أنكدوت على مهدي سي تري ديفيسيل دافوار دي شوز معاه باسكو علاش إلي سيريو هو سيرتو على لابروش باغ إكزومبل دي ماتش هكذا إمبورتون
كيما لا كوب دي موند يعني بنادم ما يقدرش يتقرب ليه باسكو مهدي لي طري سيريو تما شغل ما يحبش تتمسخر بها كاع ما يحبهاش حتى يعني يعني اللاعب ما يقبلوش مي يا يو دي ماتش بار اكزومبل اون افريك لي كوب دافريك ولا هكذايا وين بوتيت بلوز او موان هكذايا يا لا بوكو تشوز يعني اللي نديروها مع مهدي سي سي بونوم قلت لك يساميوس با هو بو لوي يحب يدير بار اكزومبل ماتش نول يدير 0-0 مي با 1-1 فهمت دونك حكايه مع هكذايا سي ان تي بو تري ديفيسيل دابروشي مهدي يدير كتاب يخلي أموا حاجة على الكارير تاعو أنصب صاحبنا والزميل بوعدو سيد أحمد مشكور جات الفكرة هذه من عنده قال لي حبيت نكتب الميموار تاعي قال لي شارش ينبال باليوم قلت له نضفر عني سي quand on écrit il faut rester modeste il faut toujours donner à quelqu'un pour une relecture une correction apporter Et au fur et à mesure, alhamdoulilah, ça a tenu, ça a abouti. Ça a abouti, il était très content. Je me rappelle d'une anecdote qui me fera, c'est prémonitoire. C'est vraiment prémonitoire. Il a dit qu'il était jeune. Pourtant, il était jeune. Donc il a dit ça, je suis le même trop. Ça, je n'oublierai jamais. Ah oui, ah oui. C'était un choix qu'il avait fait lui-même. Et d'ailleurs, personnellement, lorsqu'il me l'a annoncé, j'étais vraiment étonné. Parce que. Absolument. Je tiens absolument à laisser un livre. Il a dit Et encore, il ne s'est pas étalé. Parce que sa carrière, il y a beaucoup de choses à dire. Non, même il me l'a dit. Il faut que je laisse une trace. C'est un soulagement. Frach belbzaf, il était tout content et le mérite. Yani, hka la vie sportive taou, voilà. C'est quelque chose de qui me dit que c'est quelque chose d'émouvant déjà, qui khalla les mémoires taou, le kitab, ce qu'il a fait, men li bda ou da. C'est une bonne chose. Moi, je crois que chaque joueur qui a fait une grande carrière, il devait faire pareil. لا لا هو الكتاب الكتاب ما داروش باش يترفاه ولا كان كافي روحو قال لي انايا المشروع تاعي قال لي الفايده اللي نجيبها من الكتاب هذه نهديها نعاون بها اللي كانوا يلعبوا معايا وحبسوا وراهم حابسين ما عندهمش مدخول جو بونس الكتاب هذاك يلا بيان في كي دار الكتاب كيما واحد كيما مهدي سرباح جاوا بون مومون وهذا باش يكون قدوة للكرة الجاية للشبان الحراس لازم الناس تعرف هذا شكون مهدي سرباح في العام 2020 لما قدم الكتاب نتاعو ميموار دان غارديان فوتبول تيزي وزوع نشبو لك الجمهور هذاك النهار باش دخل المكتبة وين جا مكتبة ملتي ليفر تاع لا ليبراري شيخ في تيزي وزوع معروفة في هذا الميدان دونك شفتو لاباس بيه كان لاباس بيه تي بيان بورتون نسلم عليه وقصرنا معاه وصورنا معاه إلي تي مالاد إلي تي فريمون مالاد يجي يهدر معك كلمة زوج مي يبار باترو يعني ما يقولكش محسوب يعني راني جو سوفر ولا مي تقرا في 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 وجهه تقرا في المشيه تاعو تقرا في الطريقه تاع القعده تاعو معنا تقرا في الاخر تاعو بلي لو بونوم سيتي براتيكمون ان اديو يعني انا لي داني طيف فوني طول طون باسكو ولا يجي لهنا الناس مو كي لا يعني على هذه اللي هو يجي il me parle.
suis un petit peu, je roule, c'est pas le confident, mais beaucoup plus un bonhomme à qui il raconte des choses. يعني, بسهولة يعني يقصر معايا يهضر معايا ينطلق معايا pas avec tout le monde يعني ماشي قاع لاعبين donc je ressentais ça et je vivais avec lui يعني كنت عايش معاه هذيك المعيشة تاع الصعيبة الاخرانية يعني ما نقدرش ننسى مهدي سربح ما نقدرش ننسى سي ان غارديان سي ان انسان خالوق ورفدت عليه بزاف حوايج وان شاء الله ان شاء الله هنادو الحوايج رفتهم ان شاء الله جو في ترانسميت بور دوتغ غارديان دونك مهدي انا بور موا سي سي ليكزامبل يعني ا دوني ا تو لي فوتبولور ا تو لي جون كي فول ريوسير الله يرحمه ويوسع عليه خلى اسم خلى تاريخ سيتي ان غارسون براف هوم فيس دو فامي ما يحبش الحقره الحمد لله على كل حال نحمد ربي والشكر فضله سبحانه عظيم شان وهذه موهبة ربانية من عند الله سبحانه وتعالى لازم الإنسان يشكر ربي عليها مهما كان والإنسان يكون عمر حياته لو باساج تاعو إلي توجور يلاس دي تراس جيسبر كو سافا إتر أن إكزومبل بور لي جينيراسيون كي فيان كي باسكو لي جون أون بوزوان دون إيستوار auquel il faut qu'il s'identifie. Comme c'est l'anniversaire de sa mort le 29 octobre, donc on va essayer de rassembler le maximum de ses coéquipiers, de tous les gens qui l'ont connu, qu'ils soient footballeurs ou hommes de culture, ou là, tout, pour aller se recueillir hein, le 29 octobre sur sa tombe. La famille est au cimetière, comme c'est un très proche, c'est un proche, mais c'est comme un parent. Mais il, الله يرحمه لو 29 arrive bientôt ان شاء الله واش نروح se recueillir sur sa tombe il lui rendra un autre hommage et lui dire merci pour ce que tu as fait pour le football national merci Mehdi نتمنوا الخير لبلادنا مستقبلا نخرجوا من هذا أزمات بإذن الله الواحد الأحد هي قصص وشهادات لخصت لنا مسيرة وحياة المرحوم مهدي سرباح مشوار حافل لحارس قدم الكثير لكرة القدم الجزائرية على أمل أن تكون قصة هذا البطل عبرة يقتدى بها من طرف الأجيال الصاعدة ولمشاهدة الأعداد السابقة يمكنكم تصفح مواقع البرنامج الظاهرة أسفل الشاشة كان معكم طاقم لكازا ديسبور دمتم في رعاية الله تعالى وحفظه إلى العدد القادم